مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ کہ گوں سعودی عرب ءَ ہپت دہک ءِ کوہنیں سیادی ءُ گوں سعودی عرب ءِ سیادی ءَ اسٹریٹجک پارٹنرشپ ءَ بدل کنگ لوٹیں۔ روس ءُ یوکرین ءِ بابت ءَ تیوگیں دنیا دلپدردیں، پاکستان ءَ گوں دوئیں ملک ءَ جوانیں سیادی ایں۔ پاکستان جنگ ءِ اثرمندیں دمگ ءَ کمک دئیگ ءُ جہدانی پلہ مرزی ءَ کنت۔ پنجاب ءِ سروزیر حمزہ شہباز ءَ گوشتگ کہ پرویز الہی ءَ آئین ءُ قانون پادمال کتگ اَنت، پنجاب اسمبلی ءَ تماشا جوڑ کنگ بوتگ۔ تحریک انصاف ءِ گورنر ءَ ہائی کورٹ ءِ فیصلہ کلاگ گپتگ ءُ گوستگیں یک ماہ ءَ پنجاب ءَ آئینی بحرانے بوتگ۔ پنجاب اسمبلی اسپیکر چوہدری پرویز الہی ءَ گوشتگ کہ پنجاب ءَ آئینی بحرانے اتکگ، اگاں نون لیگ ءَ 28 روچ ودار کتین ءَ آئینی بحران نیتکگ ات۔ پنجاب ءِ سروزیر ءِ امیدوار ما بوتگ آں ءُ حمزہ شہباز پنجاب ءِ سروزیر نہ ایں۔ حمزہ شہباز ءِ گوشگ ءِ سرا منی سرا لٹ ءُ کٹ کنگ بوتگ ءُ من بے ہوش بوتگ آں۔ پاکستان پیپلز پارٹی ءِ راہشون سینیٹر رضا ربانی ءَ گوشتگ کہ ملک ءَ فاشسٹ ریاست ءِ نیمگ ءَ برگ بوگ ءَ ایں، پہر بندگ ءُ ملک ءِ آئین ءَ پادمال کنگ بوگ ءَ ایں۔ آمید گس ءُ آئی ءِ فیصلہ پادمال کنگ بوگ ءَ ایں۔ آئین ءِ چیردستی ءَ کار کنوکیں ادارہ نام ءُ دپ کنگ بوگ ءَ ایں۔ انچیں بہر ءُ بانگے کنگ بوگ ءَ ایں کہ ہچ کسے حاکمی کت نہ کنت۔ صدر مملکت ڈاکٹر عارف علوی ءَ چین ءِ سفارتخانہ ءِ تر ءُ تاب کتگ۔ آئی ءَ کراچی ءَ وتکش بیران بوتگیں چینی پروفیسرانی بیرانی ءِ سرا دلپدردی درشان کتگ۔ چین ءِ ناظم الامور ءِ صدر ءَ چینی سفارتخانہ ءِ سرا صدر مملکت ءِ منت گپتگ۔ چریشی ءَ پد صدر مملکت ءَ وزیٹر بک ءَ وتی تاثرات نبشتہ کتگ اَنت۔ پاکستان ءِ پیسریگیں مزن وزیر ءُ پی ٹی آئی ءِ سروک عمران خان ءَ مئی ءِ گڈی ہفتگ ءَ مارچ ءِ جار جتگ۔ عمران خان ءَ گوشتگ کہ لانگ مارچ اسلام آباد ءَ سر بی، یک پندلے درچ ءَ کرپٹیں مردم ملک ءِ سرا مشگ بوتگ اَنت۔ کابینہ ءِ 60 درسد مردم ضمانت ءِ سر ءَ اَنت۔ شہباز شریف مزن وزیر جوڑ بوہگ ءُ ملک ءِ توہین ایں۔ پیسریگیں تہی کارانی وزیر شیخ رشید احمد ءَ گوشتگ کہ ما گوں عمران خان ءَ اوشتاتگ ایں ءُ عمران خان ءِ سرا گرانیں ساعتے اتکگ۔ اے ساعت ءَ ما عمران خان ءَ ایوکا یلہ نہ دیاں۔ پنجاب ءِ سروزیر حمزہ شہباز ءَ گوں جہانگیر ترین ءَ گند ءُ نند، آئی ءَ جہانگیر ترین ءِ جان سلامتی ءِ واستہ دعا کتگ۔ حمزہ شہباز ءِ سیاسی کمک کنگ ءِ سرا جہانگیر ترین ءِ گروپ ءِ منت گپتگ۔ پنجاب ءِ سروزیر حمزہ شہباز ءَ گوں جہانگیر ترین ءَ پنجاب ءِ حکومت سازی ءِ بابت ءَ گپ ءُ تران کتگ۔ نون لیگ ءِ نائب صدر مریم نواز ءَ گوشتگ کہ پہ پنجاب ءُ پاکستان ءِ مہلوک ءَ ریلیف دئیگ لوٹی، مہلوک ءَ زوت ءَ پنجاب ءِ گورننس گہتر گندگ ءَ کئے۔ پنجاب ءِ سروزیر حمزہ شہباز ءَ وتی عہدہ ءِ سوگند وارتگ، ہما کہ گنڈہ گردی کناں آہانی جاگہ بندی جاہ بندی جاہ ایں۔ بلوچستان ءِ سروزیر میر عبدالقدوس بزنجو ءَ گوشتگ کہ دگرے ءِ گوشگ ءِ سرا ارش کنگ راج دوستی نہ ایں۔ زالبولانی سرا ارش ءُ وتی مقصد ءِ واستہ زالبولاں کارمرز کنگ بلوچ راج ءِ روایت ءِ ہلاف ورزی ایں۔ کوہاں نشتگیں مردماں بلوچ راج ءَ فائدہ نہ داتگ بلکہ بے کچ ءَ تاوان داتگ۔ بی این پی ءِ صوبائی اسمبلی ءِ باسک شکیلہ نوید دہوار ءَ گوشتگ کہ شاری بلوچ ریاست ءِ پالیسیانی سبب ءَ لاچار بوتگ ءُ اے گامگیجی زرتگ۔ اے چرے ویل ءَ پد ہمے گمان کنگ بوتگ کہ ملک ءِ اے دگہ وانگجاہاں نودربرانی تنگ کنگ بندات کنگ بیت۔ دومی روچ ءَ لاہور ءَ بیبگر امداد چست کنگ بوتگ۔ عثمان بزدار ءِ سروزیری عہدہ ءِ دور کنگ ءِ نوٹیفکیشن شنگ۔ پنجاب ءِ محکمہ سروسز اینڈ جنرل ایڈمنسٹریشن کینٹ ونگ ءِ نیمگ ءَ چہ شنگ کتگیں نوٹیفکیشن ءَ گوشگ بوتگ کہ حمزہ شہباز شریف ءَ سروزیر پنجاب ءِ ذمہ واری زرتگ اَنت، ایشی ءَ چہ ساری حمزہ شہباز ءِ حلف برداری ءِ نوٹیفکیشن شنگ کنگ بوتگ۔ کراچی یونیورسٹی ءِ وتکش تراک ءِ پٹ ءُ پول ءَ یک اہم پیشرفتے بوتگ۔ سیکیورٹی ادارہاں تراک ءِ سہولت کار ءِ بہتام ءَ یک ایم فل ءِ نودربرے دزگیر کتگ ءُ وتکش تراک ءَ ہواریں سہولت کارانی دزگیری ءِ عمل بندات بوتگ ءُ گوستگیں شپ ءَ گلشن اقبال ءِ دمگ ءَ کاروائی ءِ نیام ءَ ایم فل ءِ نودربر دزگیر کنگ بوتگ۔ پنجاب ءِ نوک گچین بوتگیں سروزیر حمزہ شہباز ءَ وتی عہدہ ءِ سوگند وارتگ۔ قومی اسمبلی اسپیکر راجہ پرویز اشرف ءَ سوگند داتگ۔ حمزہ شہباز ءَ 16 اپریل ءَ پنجاب اسمبلی ءِ سروزیر گچین بوتگ۔ آئی ءَ 197 ووٹ گپتگ ءُ سوگندی مراگش ءَ مریم نواز، تہی کارانی وزیر رانا ثناء اللہ ءُ اے دگراں بہر زرتگ۔ پنجاب ءِ گورنر عمر سرفراز چیمہ ءَ پنجاب ءِ سروزیر ءِ دستکشی ءِ آئینی ایراد جتگ ءُ رد کتگ۔ پی ٹی آئی ءَ دعوی کتگ کہ گورنر ءِ نیمگ ءَ استعفی رد بوگ ءَ پد عثمان بزدار وزارت اعلی ءِ منصب ءِ سرا بحال بوتگ۔ پنجاب ءَ مزنیں آئینی بحرانے ودی بوتگ۔ نوک گچین بوتگیں سروزیر حمزہ شہباز ءِ سوگند ءَ پیسر پنجاب ءِ گورنر سرفراز چیمہ ءَ مزنیں فیصلہ کتگ۔ لاہور ہائی کورٹ ءَ حمزہ شہباز ءِ سوگند دارگ ءِ واستہ پی ٹی I ءِ انٹرا کورٹ اپیل گوش دارگ ءِ واستہ مقرر کتگ۔ جسٹس ساجد محمود سیٹھی ءِ سروکی ءَ دو باسکی بینچ ءَ کیس گوش داریت۔ پی ٹی I ءِ 17 اسمبلی ءِ باسکاں اپیل جم داتگ۔ اپیل ءَ سنگل بینچ ءَ سوگند ءِ بابت ءَ فیصلہ کالعدم قرار دیگ ءِ دزبندی کنگ بوتگ۔ قومی اسمبلی اسپیکر راجہ پرویز اشرف ءَ گچین کاری اصلاحات ءِ واستہ پارلیمانی کمیٹی جوڑ کتگ ءُ قومی اسمبلی ءِ اسپیکر ءَ پارلیمانی راہشونانی نمدی نبشتہ کتگ ءُ باسکانی نام لوٹتگ اَنت۔ اسپیکر ءَ 7 روچانی تہا اسمبلی باسکانی نامانی دئیگ ءِ کڈنی داتگ۔ آرمی چیف جنرل قمر جاوید باجوہ ءَ بل گیٹس ءِ نیام ءَ ٹیلی فونک رابطہ، اے درگت ءَ پولیو کورونا ءِ ہلاسی ءِ واستہ پاکستان ءِ عزم ءِ بابت ءَ گپ ءُ تران بوتگ۔ I S P R ءِ ردا بل گیٹس ءَ پولیو ءِ گرودار ءِ واستہ پاکستان فوج ءِ کرد ساڑتگ ءُ جنرل قمر جاوید باجوہ ءَ گوشتگ کہ پولیو ءِ ترمپ وارینگ یک قومی عملے، ایشی ءِ کریڈٹ اے کار ءَ ہواریں درستیں مردماں دئیگ بیت۔ مزن وزیر شہباز شریف ءَ گوں ولی عہد شہزادہ محمد بن سلمان ءَ گوں گند ءُ نند ءُ گند ءُ نند ءَ وت مہ وتی سیادی ءِ گیش مہکم کنگ ءِ عزم درشان کنگ بوتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ شاہی محل ءَ جوانیں وڑے ءَ وش اتک کنگ بوتگ ءُ مزن وزیر شہباز شریف ءَ گارڈ آف آنر پیش کنگ بوتگ۔ پاکستان تحریک انصاف ءِ دلگرانیں باسک جہانگیر ترین برطانیہ ءَ 2 ماہ ءِ علاج ءَ پد پاکستان ءَ سر بوتگ۔ جہانگیر ترین ءِ طبیعت ناساز بوتگ۔ آ لاہور ءَ علاج کنائینگ ءَ پد برطانیہ ءَ سر بوتگ۔ فروری ءِ گڈ سر ءَ علاج ءِ واستہ لندن ءَ شتگ۔